आदाब, कैसे हैं आप? मामू की बैठक में एक मर्तबा फिर खुशामदेद। आज मामू आपको एक नया एक्सपीरियंस करवाने वाले हैं और दुबई अरेबियन स्टड में कल हॉर्स सेल हुई अरेबियन घोड़ों की। तो मामू आपको वहां का विजिट कराते हैं, दिखाते हैं कि घोड़ों की नीलामी कैसे होती है और अंदर क्या क्या होता है। सब चीजों पे एक नजर डालेंगे और आपको एक्सपीरियंस कराएंगे कि दुनिया की मोस्ट प्रेस्टिजियस हॉर्स सेल अरेबियन हॉर्सेस की कैसे होती है। तो चले मेरे साथ। هي حكمة ما تشفت قبل، واذا تشفت لازم تتشفى طبيعي. اول مرة اقل حاجة انها تكون من اول مرة تتشفى طبيعي. بنت انجليكا بنت مروان الشقب، غنيين عن التعريف. انجليكا ومروان الشقب، انجليكا سوبر اسطورة ليجند، مروان الشقب غني عن التعريف. انجليكا يعني بس مكتوب دام ابن الرجيم عندك وجاب غير الانتاج، غير هذا انتاج قوي. والام والاب دي مشاري، دي حكمه وان شاء الله تحكم في البطولات الكبيره وتحكم في الانتاج الطيب. منو يعطيني في حكمه 50,000 50,000؟ من يعطيني 50,000 في حكمه؟ من يعطيني 50,000؟ من يعطيني 50,000؟ 50,000 من يعطيني 50,000؟ من يعطيني 50,000؟ من يعطيني 50,000؟ 50,000 من يعطيني 50,000؟ دي حكمة. من يعطيني 50,000 دي حكمة. دي حكمة من يعطيني فيها 50,000 50,000 من يفتح الباب، من يفتح الباب. دي حكمة 50,000 بالتنجركة. 100,000 نمبر 55 بنبيع. 100,000 نبيع 100,000 عند الريال. 100,000 100,000 100,000 100,000 نمبر 45 هاي نمبر 45 100,000 نمبر 45 100,000 مرة. 500,000 اي بطولة تريد كتابة इसके 5 लाख شارجة السعودية الخالدية، اي بطولة تريد تشارك فيها और एक चैंपियनशिप जीती हुई है دي سناين حاضرة. और बहुत खूबसूरत شوفوها تبارك الرحمن، جاهزة، تاخذ شيء جاهز وتعتلي المنصة. روح جولد تشامبيون وامها جولد تشامبيون. شيء فاخر ما شاء الله ما شاء الله. من يعطيني 500,000؟ 500. 5 लाख 300,000 عندي. 300,000 300 في فتح الباب، فتح الريال الباب. 300,000 400 ولا كم؟ عطني 440 هني. 300,000 300,000 400,000 عندكم. 400,000 يا 400,000 400,000 يا 400,000. 400,000 عندي. 400,000 400,000 عندي. 400,000 500 450 450,000 450,000 500,000 500 هني. 450,000 500 عندكم. 500,000 500 عندكم. 500,000 يا 500,000 500,000 इसमें 2 लोगों की ठन गई आपस में। 500,000 عندي. 500,000 अब एक दूसरे पे प्राइस बढ़ाए जा रहा है। على طول تاخذ التايب عشرينات. घोड़े बहुत लाजवाब ايهاب تايب عشرينات. موفمنت عشرينات. اي شيء بدا عشرينات. شو تبغي من نتيجه طيبه هذه فرصه تجيب لك اياها. من يعطينا 500 عدد 500,000 عندي. من يزيد 500,000 500,000 يا 500,000 500,000 يا 500,000 دي زمان
50 meter, عندي 50 meter, 50 meter, عندي 50 meter, 500,000 يا 500,000. 50 meter, عندي 50 meter, 50 meter, عندي 50 meter, 500,000 يا 500,000, 500,000 يا 500,000. 5 meter, عندي 5 meter, 5 meter, 550. 550,000, 550,000 يا 550,000. 60 meter, عندي 60 meter, 600,000 يا 600,000. 6 लाख लगता है 60 meter, عندي 60 meter, 60 meter, عندي 60 meter. 60 meter, 600,000 يا 600,000. 60 meter, عندي 60 meter. 60 meter, عندي 60 meter, 600,000 يا 600,000. 600,000 يا 600,000. 60 meter, عندي 60 meter, 60 meter, عندي 60 meter. 600,000 يا 600,000. 60 meter. 600,000, 60 meter, 60 meter, عندي 60 meter, 600,000 يا 600,000. 600,000 يا 600,000. 60 meter, 600,000. 60 meter, 600,000. 60 meter, 600,000. 60 meter, 600,000. مرة 650,000, 650,000 يا 650,000. 6.5 लाख 650,000 عندي 650,000. 650,000 عندي 650,000. 650,000 يا 650,000. 700,000 عندي 700,000. 700,000 يا 700,000. 700,000 عندي 700,000. 700,000 عندي 700,000. ما شاء الله تبارك الله. 700,000 شوف الله يبارك الله يبارك. ما شاء الله تعتري المنصة وانت تغمض. تعتري المنصة وانت تغمض. 700,000 عندي 700,000. 700,000 يا 700,000. في حد صارف 700. अभी तक की 700,000 सबसे عندي खूबसूरत 700,000. 700,000 عندي 700,000. 700,000 يا सबसे खूबसूरत 700,000. घोड़ी 700,000 700,000. 700,000 مرة. 750,000 750,000. 750,000 يا 750,000. 750,000 عندي 750,000. 750,000 عندي 750,000. 750,000 يا 750,000. जबरदस्त 750,000 عندي 750,000. 750,000 عندي 750,000. 750,000 يا 750,000. 750,000. 750,000 750,000. في السوق 750,000 عندي 750,000. في السوق 750,000 يا 750,000. 750,000 نقول في السوق. نبيع 750,000. 750,000. 750,000 ما شاء الله. 750,000. 750,000. 750,000. 800,000. 800,000. 800,000 عندي 800,000. 800,000 يا 800,000. 800,000 عندي 800,000. 800,000 عندي 800,000. 800,000. 800,000 عند الريال. 800,000 مرة. 850,000 عندي 850,000. 850,000 عندي 850,000. 900,000 عندي 900,000. 900,000 عندي 900,000. 900,000 يا 900,000. 900,000 يا 900,000. 900,000 عندي 900,000. 900,000 عندي 950,000. عندي 950,000. 950,000 عندي 950,000. 950,000. أبغى أسمع المليون. 950,000 عندي 950,000. 950,000 يا أبغى 950,000. سمعني المليون يلي هنا. 950,000 عندي لي 950,000. 950,000. 950,000. تبغي تعتني المنصات عطني المليون. 950,000. 950,000. 950,000. مليون. مليون. 1 مليون. 1 مليون. 1 مليون. 1 مليون. 1 مليون. 1 مليون. مليون عندي مليون. مليون عندي مليون. 1 مليون. 1 مليون. 1 مليون. اي بطولة كتارة خالدية اي بطولة شارك معتني المنصة. اذا تبغي الزين كله موجود في اسطنبول دبي العالمي. مليون. 1 مليون. 1 مليون. 1 مليون. 1 مليون. 1 مليون. 1 مليون نقول له مبروك. 1 مليون نقول له مبروك. 1 مليون يا إيهاب. مليون عندي مليون. مليون عندي مليون. 1 مليون. 1 تايم. 1 مليون. مليون. 1 مليون. 2 تايم. منو؟
على هذا السعر نترياهم يشاوروه 1 مليون إرهاب 1 مليون إرهاب يلا نكمل نبيع 1 مليون 2 تايم second time نبيع 1 مليون 1 مليون 3 تايم مبروك صدقوا لي يا جماعه يستاهل الله يبارك 1 مليون مبروك मबरूक चलो बिक गई अब ये बाहर चले رقم المضرب 44 رقم مميز وخذ الشيء المميز تستاهل الله يبارك لك منو يعطيني في سفيرة العز وإن شاء الله تكون سفيرة في المنصات سفيرة خير وتكون سفيرة في المنصات بتكون إن شاء الله سفيرة خير من يعطيني في هذا الفرس فرس طيبة تبارك الرحمن لون من جميل من يعطيني 30,000 من يعطيني 30,000 من يعطيني 30 من يعطيني 30 من يعطيني 30 30,000 من يعطيني 30,000 من يعطيني 30,000 30 من يعطيني 30 من يعطيني 30 من يعطيني 30 من يعطيني 30 20,000 عند 20,000 عطانا الرياض فتح الباب 20 الرياض فتح الباب 20,000 عند 20,000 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 22 اونلاين 22 اونلاين 22 عندي على الاونلاين 22,000 انا اونلاين 22,000 اونلاين 22,000 عندي على الاونلاين 22,000 اونلاين 22,000 انا 22,000 22,000 انا 22,000 22,000 عندي 22,000 22,000 عندي 22,000 22,000 انا 22,000 22,000 22,000 عند عبد العزيز في الاونلاين 22,000 22,000 22 22,000 22,000 22,000 22,000 ये 5,50,000 का है बेचा अच्छा مبارك 120,000 120,000 مرة 120,000 120,000 120,000 مرتين 120,000 120,000 ثلاث مرات صوت مبروك نمبر 17 170,000 في السوق
जी तो दोस्तों, कैसा लगा आपको ये व्लॉग? उम्मीद करता हूं कि ये एक डिफरेंट एक्सपीरियंस था, आप लोगों को मजा आया होगा। आप लोग इस चैनल को इसी तरीके से प्रमोट करते रहें, दोस्तों में शेयर करें और वीडियो को अगर पसंद आती है तो लाइक करें, कमेंट्स करें। कमेंट्स बहुत जरूरी हैं। कमेंट्स पॉजिटिव नेगेटिव दोनों तरह के हो सकते हैं। अगर आपको पसंद नहीं आया तो आप अपनी जो राय का इजहार खुल के करें। चैनल को सब्सक्राइब करें। अगली वीडियो तक अल्लाह निगहबान।